الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ فرمان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہے، نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، قیامت کے دن اللہ عز و جل کے عرش کے سوا کوئی سایہ نہ ہوگا۔ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، تین شخص ایسے ہیں جو اللہ رب العزت کے سائے عرش کے سائے میں ہوں گے۔ عرض کی گئی، یا رسول اللہ وہ کون سے تین شخص ہیں؟ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، پہلا وہ ہے جو میری امتی کی پریشانی کو دور کرے، نمبر دو دوسرا وہ ہے جو میری سنت کو زندہ کرے، اور تیسرا وہ ہے جو مجھ پر کثرت سے درود پاک پڑھے۔ سب مل کر پڑھیے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نور اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ۔ حمد و ثنا کے بعد میرے واجب الاحترام واجب القدر استاذ محترم حضرت علامہ مولانا مفتی محمد طاہر رضوی صاحب اور شمس العلوم کے چمکتے دھمکتے ستاروں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تلاوت کلام پاک کے لیے تشریف لاتے ہیں قاری محمد انس خرم صاحب، وہ آئیں اپنی خوبصورت آواز سے ہمارے قلوب و اذہان کو منور و روشن فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والضحى والليل إذا سجى، ما ودعك
ربك فحدث صدق الله العظيم तशरीफ़ लाते हैं कारी मोहम्मद कामरान साहब। उनसे अपील है कि वो स्टेज पर तशरीफ़ लाएं और अपनी खूबसूरत आवाज़ से हमारे क़ुलूब व अज़हान को मुनव्वर और रोशन फरमाएं। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़ज़्कुरूनी अज़्कुरुकुम वश्कुरू ली वला तकफुरून। या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अम्वात बल अहयाअ वलाकिन ला तशऊरून। वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जू'i वनक़सिम मिनल अम्वाल والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون آمنت بالله صدق الله العظيم। यही है आरज़ू तालीम कुरान आम हो जाए, यही है आरज़ू कि तालीम कुरान आम हो जाए, हर एक परचम से ऊंचा परचम इस्लाम हो जाए। अब कारी साहब तशरीफ़ लाते हैं तिलावत कलाम पाक हदर की सूरत में सुनाने के लिए कारी मोहम्मद सालेह अबड़ो साहब। उनसे अपील है कि स्टेज पर तशरीफ़ लाएँ और अपनी खूबसूरत आवाज़ से हमारे क़ुलूब व अज़हान को रोशन व मुनव्वर फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन
والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين صدق الله العظيم. अगले कारी साहब कुरान करीम हदर की सूरत में सुनाने के लिए तशरीफ लाते हैं कारी मोहम्मद अनस हुजूर बख्श जी। शेर ने क्या खूब फरमाया है, शायर ने क्या खूब फरमाया है। चराग इश्क जलाकर आवाज़ देते हैं, चराग इश्क जलाकर आवाज़ देते हैं, हुजूर अपना समझ कर नवाज देते हैं। अब तशरीफ लाते हैं कारी मोहम्मद अनस हुजूर बख्श। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادته هذه إيمانا فأما الذين آمنوا فزادتهم إيمانا وهم يستبشرون وأما الذين في قلوبهم مرض فزادتهم رجسا إلى رجسهم وماتوا وهم كافرون أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولا هم يذكرون وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما
عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. نعت رسول مقبول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سنانے کے لیے تشریف لاتے ہیں محمد شہزاد حسین. ان کے آنے سے پہلے ایک شعر. تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے، تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے، جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے، جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے. تشریف لاتے ہیں محمد شہزاد. صلی اللہ علیہ یا رسول اللہ وصلی علیک یا حبیب اللہ. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا. سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک، سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک، نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ